السلام علیکم میرے ناظرین، میرے دوستو، اڄ تہاکوں موسیٰ شریف دا دربار دی زیارت کروینے، موسیٰ شریف دی دربار ݙکھینے۔ اے پیراں دے گھر ہن، ہک پیر دا گھر ہئی۔ اے مسجد ہے، تاں مسجد دی تہاکوں ݙکھیندے پئے، ایندے وچ دربار پئی ہے، او وی ݙکھینے۔ تے اے اتھاں ہک پپل ہے، اوندی کہاݨی وی پچھدے ہیں۔ ٻئی اے پیر صاحب دی جا ہے، اے جیڑھا پیر گدی نشین ہن، اے ترے چار اتھاں پیر نال نال ایندے مسجد دے، پیر صاحب دی مسجد ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے تہاکوں پپل دی کہاݨی دا کوئی پتہ ہے؟ جی، ہک واقعہ میں بزرگ کول پتہ کیتا سے، او گزر ڳیا۔ اچھا۔ او کہاݨی ایہا ساکوں سݨائی ہے صاحب۔ جی۔ او آکھے کہ بھئی پیر صاحب زندہ سراج الدین صاحب۔ جی۔ اوندا ذکر ہے کہ بھئی، اے بھئی پپل چھوٹا جیݙا ہے۔ جی۔ ایندے نال جیڑھا او پاسوں چوکا نہیں کھڑا، پرلے پاسوں کھڑا سی۔ جی۔ بھئی اے خلیفہ کوں آکھے ایندے نال ٻدھو چا جو اے بھئی جھکا تھی سڳے۔ جی۔ تے خلیفہ آکھے او جی ہݨ چونڈ کڈھی کھڑا ہے نا، اے چوکا وچ ہے۔ جی، جی۔ اتنا سر کڈھی کھڑے، او اتوں ݙیکھ۔ جی۔ تے اوں ویلے وی اتوں میں سر کڈھ ڳیا۔ اچھا۔ انہاں آکھیا صاحب اے تاں ودھدی رہی ہے، ودھ ویسی۔ جی۔ تے چوکا چھوٹا ہے۔ چھوٹا ہے، اتھے کھڑ ویسی۔ اوں آکھیا نہیں، اے ایندے نال ویسی۔ تے اے داستان اساں سݨی کہیں بزرگ دے وان۔ جی۔ اساں یہاں نے زیارت کرے نے۔ تساں کتھاں ٻہندے؟ میں کوٹ ظفر۔ کوٹ ظفر؟ کوٹ ظفر فیروز دستی، تحصیل کلاچی۔ اچھا۔ ہݨ زیارت واسطے آئے؟ جی، زیارت۔ ٹھیک۔ ماشاءاللہ، ایندی کوئی اتنا پتہ کونی تہاݙے علاقے دے ہن جو تاں کوئی 100 سال پہلے دا ہے یا 200 سال پہلے دا، اے معلومات؟ ساری داستان کولے پہلے دا ہے۔ اچھا۔ جی، اساں ایویں پچھدے ہیں کہ ایویں ساݙے کول کوئی 70، 75 سال دا بزرگ ہے، اوں ساکوں اے داستان سݨائی محفل دی ٻہہ کے۔ تاں اے پیر صاحب گزرے کتنا عرصہ تھی ڳئے؟ اے پیر صاحب؟ جی۔ انہاں معلومات نہیں۔ اچھا۔ اچھا، میرے ناظرین نے ݙیکھ سڳدے وے، اے پپل ہے موسیٰ شریف دے وچ۔ پیر محمد دوست سراج الدین۔ سراج الدین صاحب۔ کل قندھاری۔ کل قندھاری صاحب دی اے دربار تے آئے کھڑے۔ انشاءاللہ تہاکوں ساری دربار دی زیارت وی کرویندے ہیں، اساں خود وی زیارت کریندے ہیں۔ انشاءاللہ پیراں دی زیارت کرݨ ثواب ہے۔ اے صاحب او پپل ہے، کافی عرصہ تھی ڳئے سݨدے ہیں، تاں ساکوں صحیح ایندی کہاݨی دا پتہ کونی، تے جیڑھے میرے دوست ݙیہدے پئے موسیٰ شریف والے ݙسیسو بھئی ایندی اصل کہاݨی کیویں، تے اے پپل دے نال انہاں ہک بانس لایا ہے، تے پپل ہی وݙا ہے تے بانس ہی وݙا ہے، تے بانس ہݨ پپل کول اتوں ہے، تے انشاءاللہ دربار تے گھن ایویں مفت دا شور مچایا اے، صدیق دی بیٹی عائشہ دا رب پاک نشان ودھایا ہے۔ تیرے نام پہ میں قربان کروں یہ جاں۔ ہر شے ناں وی لکھا پئے۔ اے موسیٰ شریف دی، اے خلیفہ صاحب دی انہوں ٻہوݨ دی جاہ ہے۔ دا رب پاک نشان ودھایا ہے۔ بے دین منافق ٹولے نے ایویں مفت دا شور۔